سرهي، ڏاڍو انتظار ڪرائي. ڀورل، مون کي ڀؤ هن ڪري ٿو ٿئي ته جيڪڏهن توکي ڪجهه ٿي ويو ته مون جيڪي دل جي چمن ۾ حسرتن جا گلاب پوکيا آهن، اهي مرجهائجي ويندا. اي سرهي، اهڙيون چريائپ واريون ڳالهين نه ڪر ۽ رب تي رک. رب وڏو آهي چري، بک ڪي ڪيئن نه ٿيندو. تون دعا ڪر. منهنجون دعائون به توسان گڏ آهن. الله ڪري ته اهو وقت جلد اچي وڃي جو اسان زندگي جي هر سفر ۾ گڏ هجون. دل ته مئو جي به ائين ئي ٿي گهري سرهي پر. پر ڇا ڀورل؟ تو جو سڱ مک لاء جڙندو الائي ڪين. هي تون ماسي جانل کي منهنجي ماسي نوري ڏانهن موڪل ته هو منهنجو رشتو گهري. پاڻهي خبر پئجي ويندئي. اي سرهي! ماسي نوري جواب ڏئي ڇڏيو ته پوء؟ اي پهرين ڳالهه ته ائين ٿيندو ئي ڪونه ۽ جي ٿيو ته ان کي مان پاڻ منهن ڏينديس. ته آئون جلدي امان کي توهان ڏانهن موڪليان ٿي. ٺيڪ آهي، مان به هاڻي پاڻي ڀري گهر ٿي وڃان. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.